جی اجازت ہے. ہر جورو جفا مختہ غریبانی سرا بھی گئے نہونی کراب خیس چرچا عالما بھی گئے وہوے تھاؤ پچے ورنہ کھڑو بھی روش در کھفتو سیاہ بے میں جڑا کوچیں وطنہ سو جلا بھی گئے روح دورے غلامی نہیں کھڑا جالی کھفتو قلم ہر چھوڑ وا دستیں گو علما آشنا بھی گئے برو او سال دکھانی منا گئے مٹے دلے باری فرشتہ کھاغ سا تھاروں شے عرصاں فیصلہ بھی گئے شتو آں بے سمائی دور کھس کھسے نوی محتاج کھف تو پھاغ سردارے وڈیرائی صفائی بھی گئے اووخ یک مہدی یہ میڈے ہاں بادشاہی تھا شوق خرد جالانی کے ہر مردے خدا بھی گئے جانو چاکری جالے تھی گوا نکھے بازے وطن خوشے ہرگے جنے شیریں میں دردانی دوا بھی گئے. اللہ پاک سرا سلامت جی بعض خوبصورت شاعری مقیم شہزادے کمالیں کے ڈیرا غازی خان نشتہ میں پروگرام کشتر پروگرام اوار بھی ہوں میڈم تو ہما گپا ہے تو تی گپا سر جنبے کام ایشان ماشاءاللہ شاعری بالکل وہ نوجوانی سرا بالکل وہ ٹو دا پوائنٹ ٹاپک کی سرا تھا زبردست تھا لیکن گپ ہمیشہ کے نوجوان اما اشرف کمیونٹی ہمارا چست کرنے کی کمیونٹی سرا تو مجھ ذمہ واری ہر چیزا کہ ما گورنمنٹ سرا ما کرتن تو گڑا گورنمنٹ گڑا زاگان ہوتی لوگا وہ مودنان بشی کے اے زاگ بھی نہیں انت اماڑ بھی نا تو ماس پھر سے ذمہ دارین کمیونٹی ذمہ دارین کمیونٹی ہیلڈرز نے ذمہ دارین چاہے ٹیچر ہے چاہے مولوی صاحب ہیں چاہے مزن ہے چاہے ایکٹیوسٹ ہے یہ تمام مخلوق کی ذمہ داری بھی کہ ہوتی وسائل دیما آؤٹ کنن اتی وسائل سر ہم ڈسکشن جاتا کنن ماشاءاللہ بلوچستان تو اچھی چیزیں کمی ہیں اللہ اس سے مزن ہمیں وطن ہمارا داتا ادھر ہر چیز طرح ملی شا مرنل زنگر ہے یک ہمیں ایریا پورا مرنل ہیں مطلب کاپر گولڈ آئرن دنیا ہے مطلب پشتون بیلٹ کروں میں ماشاءاللہ ہر چیز موجود ہیں لیکن بدقسمتی یہ کہ میں بلوچستان ہر وڑ کے برگیت اتنا ہمارا آوڑے نگر لیڈر ملی نا کہ ای منرزن اما پوتی بلوچستان چے پورا پاکستان نوجوان نے واسطہ اما ہر چی کوٹ کنن ہمیں نوجوان درے ملکہ شت نہ کن اگر ہمیں منرزن اما بجائے درے کمپنیاں دیا گان یا مزن اما علاقے ایلڈر نشتا گان یا اسمبلیاں تبوتا گان آوانے دستہ داتا گان ہوتی لین دین تر لگتا گان تو ہمیں احساس محرومی اما مزید خراب بیگان حقیقتاً سر کا میں نوجوان خراب بیگان وہ دکی مرنل ہستم بائدن اما علاقے مردمان روزگار وسی جگہ ایگریکلچر ایریا ہے چونکہ ہمیں اسی مطلب سبی بیلٹیں دی ایریا پورا شناری ریور بیسن پورا ایک بیسن ہے ماشاءاللہ وہ دا ایگریکلچر چک سے مدن ایک افروج ہستے اگا ایگریکلچر اس رما کار کنن ادھر پشتون بیلٹ اس تم بعض انچین جگہ اس کے وہ دا پہ مسئلہ نہیں یعنی روزگار مگر ایشو ایٹی وچی چیز بے گئے بلستان نوجوان نے روزگار ہے روزگار نوجوان برسی اور ایک کم تعلیم یافتہ کہ نوجوان نن کہ کم ونتگن یا مجبوری ہے اشت ونتگن تشتگن یا دا اشتگن یا مجبوری ہے یا ڈرگ وجہ یا دیگر وجہ اگر آپ مطلب اترا واپس بنائے نا گلوٹن تو ہمارا سپورٹ کرنے گی ہمارا ہیلپ کرنے گی اسکل پروگرام ہم انٹروڈیوس کرتا کرن اسکل ڈیولپمنٹ پروگرام پر نوجوان نے واسطہ کہ آوان ٹیکنیکل ٹریننگ مدد کرن نو انچینی دا نیفٹیک استن نیشنل انسٹیٹیوٹ فور ٹریننگ امرین استن انسٹیٹیوٹ استن بی ٹیفٹا تلازن کجام استن تو ای ہمیں نوجوانان ٹریننگ تو دے گا لیکن نشان ایک سے مدن ریکوائرمنٹ ایک ہن پڑھیں بچہ کے پڑھا کہ اپا مزدوری ارو شپا لوگا کے آنو کجا اخبار گندی کجا انچین چی گندی کی جی ہمارا ریکوائرمنٹ تارا پورا کن کی سرٹیفائڈ دیما بھوتا نہ بھوتا سرٹیفکیٹ ہستے نہیں اس نے باید ما علاقائی سطح یونین کونسل سطح میں مزنین یا میں ایلڈر ہستن یا کمیونٹی ایلڈر ہستن ہمیں نوجوانن آئیڈینٹیفائی کرن تے نوجوانن بیارن شان اسکل پروگرام دیں میل فیمیل اسکل ڈیولپمنٹ پروگرام دیں کہ ارکا سے مہارت ہے تا ہستے کہ تا یہ کارا اگر درزی تو تا درزی کارا اگر تا میکینک تو انٹرسٹ ادار ہے مطلب ہمارا ٹریننگ پروگرام تھا بلاول بھٹو تو انٹروڈیوس کرتا تھی بلستانہ لیکن معلوم نہیں کہ 30,000 نوجوان 25,000 نوجوان لیکن تو ہوتے اچھی نہ بوتا
بھی میں سپورٹ سے سرا توجہ دیکھ لوٹر کہ میں بلوچستان تا بہترین سپورٹس نے مقابلہ بھی بچا کچھ نکنے امان انوالو کرن تاکہ شاید ڈراگا در کپن تو اور ہر مردم کوشش کرن بلوچستان مردم ان سے ماشاءاللہ امیر ان وطن ہے. میں بلوچستان ان سے پیسہ والے وطن ہے لیکن بدقسمتی ہے میں گوشا گاؤں میں چینل تھرو گوشا گاؤں کہ یہ پیسہ درے ملک روانہ ہے یہ چائنا ٹیتیان کمپنی ہمیشہ روا گا یہ پیسہ ادھر مگوشی کہ پروسیسنگ پلانٹ تیتا جتن یک بچک کے نشے تارا نہ دیستا ہے یہ بے روزگاری ہے شچی و کسنا دہشت گردی نے مگر روان شب ارکس کیا ون یوز اکن تارو کس بیماری تارو کس چی مسئلہ مسائل تارو پچھے توجہ نے والدین توجہ نے اور حکومت بھی میں سرا کسنا توجہ نہ دے حکومت ہمیں سر توجہ مارو چھ کہ داتے اوتی جندے وسائلن وقت یوٹیلائز کرتے وقت پروسیسنگ پلانٹ جتے تھا پروسیسنگ پلانٹ جنے ہوتی تھی سامان تھی چیز تھی جندے دستا میں بجائے کہ تھا برے وہ چائنا دے یا ٹیتیان کمپنی دے یا سعودی عرب دے بابا تا ایشان چیئے دے گئے تا وقت پروسیسنگ پلانٹ جن تو تی ملک نوجوان انوالو کا بلوچستان نوجوان انوالو کا پاکستان نوجوان غریب روان چھ 2 نمبر طریقہ روان یورپ امریکہ اور شمودہ گرگا بینی آمانے کشتی چی بھی آمیرا روان یعنی مقصد ایشن کہ یہ نمگ ہم سرکار توجہ دے گی کہ مخلوق ان روزگار تک کھپائیں گی جاب اپرچونٹیز باس کم ان سرکار گورنمنٹ کجام بچہ کوشی کہ میں آپ کو جاب دوں گا آپ آئیں آپ کی ایبلٹی ہے ہم آپ کو جاب دینا چاہتے ہیں چیز انچے مردم ان کے اوان لیول انت اگر اوان لیول مطابق تا اوان سکلز رمان کن کس طرح تا بھی گوئے کمپنیز ان کے مطلب وہ تھی جندے کمپنی تا پاکستان جوڑ کن پاکستان مائننگ کمپنی جوڑ کن چین تا سائندک مائننگ سائندک داتا گئے ٹیتیان داتا گئے وہ دا مزن نیلڈر نشتا گن مزن لیولا بس آگو مزن مردم لین دین دے گن اور درمیانے میں مردم کے اسنا میرا گان چھگوشنا بعض اوقات شبو کی وجہ شگوشنے وجہ ہبی مردم دہشت گردی نے مگر بعض جون مطلب کیشن جس کنے بلال چونکہ بے روزگاری ہم ہوتی جگہ سخت زیادہ ہیں تو ورنہ چے وڑا گندگا انو نائب تحصیلداری کے پوسٹ کمیشنات کا چیچو ہزارہ مردم تو وطن ٹیسٹ ڈاٹا چے ورنہ چے گندگا چے تکلیف تھا میں بلوچستان تو کا بے روزگاری ایک بلائی ایشو ہے پرائیویٹ سیکٹر ناکام نہیں تھے پرائیویٹ سیکٹر نبو کے برابر آئیں گورنمنٹ مطلب جاب کم کمپٹیشن زیادہ ہیں مانندہ باز انچو میڈما وسائلانی سرا گپ جاگا میں وسائلانی سرا کار بوتش جوانی وڑیا میں بے روزگاری کمتر بوتگا بولے انچو کے ڈنڈو دریانی دستا ہوں نو میں لوٹیں کہ تمہارا شرفداران بلال شاعری ہوں بس وشیں نو بعد ہمارا شعری وش بکنانی اور مجلسہ مادیاں بریں جی غزلی گجنگی ادا اثر کپتا گجنگی ادا اثر کپتا دل امی درد چیر سر کپتا دل امی درد چیر سر کپتا وحد ناظر کی رچ کے بالا دا وحد ناظر کی رچ کے بالا دا بار دستے کئی تپر کپتا زندوستانی تئی کپاتائیں زندوستانی تئی کپاتائیں سرتے آمینہ بلکہ شر کپتا مرتگین دل منی کجا سبزیت کجا سبزیت انچی دروا پیا میں سر کپتا تو بگوش کور چون ابی دشتی تو بگوش کور چون ابی دشتی دست چمے تہا دوبر کپتا گوش نگی ادا سر کپتا دل ہمیں درد چیر سر کپتا باز جوان شرف دارا ما چو بے روزگاری و گوجن تکلیف پدا بلال گوجنے والا ایک شاعری لازم ورنانی والا باز تکلیف استان شرف دارا دگی ایک مسئلے کی منگو میں پروگرام میں 2 12 سیگمنٹ یا کہ آپ ایک بڑھائی مسئلے وہ کاس کا کوئٹ ہے والا پدا بانو کا وطم یک پروجیکٹ اس طرح آپ والا کار کنگائیں پرچہ کہ آپ زندے سکیں ضرورت ہے نما دہمی بہرا رو مجلس سے آپ بابتا آپ والا میڈم جست کریں اور میڈم آپ ضرورت چیچو اہم ہے آپ بابتا میں شرف درہ بگوش پتہ شما چھ کار کنگائیں سر پہ دید بلوچستان گنتا گا لائف سٹاک ہستے ایگریکلچر ہستے مطلب 2 سیکٹر سر کے اسنا پورا بلوچستان میں زندہ وانے سر روا گئے تو میں بلوچستان تقریباً اگر حقیقتاً اگر میں بیک گراؤنڈ اراؤنڈ 20 تو 5 سال زیادہ بوتا میں ڈراؤٹ چلا گئے مطلب میں یہ گوشت نہ کرنا کہ اور سرے سارا بوتا تو ہمیں واٹر ٹیبل کے اسنا ٹھیک صحیح بوتا اور ہمیں ماشاءاللہ زمینیں آپ برابر بوتا اور ہمیں زراعت اور مالداری سے اثر جو نہیں کرتا نا مطلب 20 تو 5 سال سرا ہمیں جندے وجوہات نے وجہ کے اسنا اور کہ کپک بوتا آباس کم بوتا آئی وجوہات چھیں اور پچھے کم بہ گئے یہ اچانک اور پچھے بہت زیادہ بھی کہ وہ ایک دم فوری طور پر سیلاب آیا ہے مطلب
हमें फसल तबाह है या हमें माल मवेशी में रगा हैं और हमें टाइम ऐसा रखे ना हमारा फसल ना मिली या तो फसल हमारे भी के मतलब जो नोकिन जुबान इशरक्शन क्लाइमेट चेंज ये क्लाइमेट चेंज केसना ये नोकिन लफ्ज तो हम इसका इस्तेमाल करना गन के क्लाइमेट चेंज है वजह केसना नो मतलब शवक्ता दे माँ केसना फसल तैयार अभी बिल्कुल कल्टीवेशन वास्ता और केसने का टाइम की जरूरत न भी या अनचिन बीज के बेंदा आरमान कने और फौरी तौर पर खराब पे आदिश मौसमी असरात हैं क्लाइमेट चेंज की वजह से ना मतलब मम्मा वत भले गप सवाल है तो एक सवाल है कि आप और ज्यादा बुआगो जुआनी चीजें प्ले मेकरा प्लानिंग मनसूबाबंदी ने डैम जोड़ ना आप स्टोर करने स्टोर नहीं थी वजूहात इस तरह को मकान मां अक्सर केसना अम्मे मर्दम मम्मा वत मतलब अम्मा एज ए पूरा केसना बलूचिस्तान अवाम आई तक तमाम मर्दम शामिल आई था अम्मा मुझी कसूरवारा मां जंगल काट कुर्ता ठीक है जंगल की हंसते हम कोयटा तबीली दा गैस हंसते दिगा जागा कि हंसना गैस हंसते कम में गुजारा भी जो बलोचिन इलाका ने था गिंदा ग्लोट है उधर अक्सर जालबुल रो पदारे वास्ता तो हमें रेंज मैनेजमेंट मतलब ग्रेजिंग सिस्टम ये केसना में रेंज मैनेजमेंट के हवाला केसना कि हमें चरागा की हंसता था हमें चरागा बाज बुरी तरह इफेक्ट होता था अम्मा चोन का मैं जालबुल रवान था माँ के छेवशन था अम्मा शिन जबैन छेव बेन जमीन चेर को जड़ा है रकशन कारण ते पदार दारना भी बस रहो तेरा सोचन शीजू लगी और शीशी हमें देख तैयार भी या शीशी मजन ची तैयार है मतलब हमें देगे वास्तव बेहतर तेले जरूरत न भी तो माँ छो कनानन ओती सिस्टम के एक इको सिस्टम है हमारा बिल्कुल डिस्टर्ब करता गन अम्मा आवाम और हर मर्दम माशरे के मतलब इसी तरह शामिल होता अम्मा इन्वायरमेंट खराब करता गन पोल्यूशन है वजह पोल्यूशन मजा ने वजूहत है गाड़ियाँ ने चीन दूतीन मखलूक ने अम्मा के इनका सा गिरन और उनके के दरख्तन केसनामा काट कुर्ता गन या अम्मा चिम बुशीजन तंचिन स्पीशीजन अम्मा वंश जमीन चीर जुर्ता गन द्वारा तनाफ्त की और भी द्वारा उदा उगी आम मसलान दोमी नुमेड्स अस्तन नुमेड छ मुख्तलिफ इलाका अफगानिस्तान काया बाज लोकन नुमेड्स अस्तन रवान तमा चरागान तबाह कुर्ता गन तो मैं एक निज़ाम है रेंज मैनेजमेंट है या ग्रेजिंग सिस्टम है या अंचिन एक तरीके कार है कि अगर अमा मैं जो बलूची अच्छी उशन हमारा बुशीजन हमें स्पीशीजन हमें के शिंज बैंड डंगा अमी उड़ी ना ईशान के असना माशर जड़ा के कशेतन बुरतन तो तकरीबन अमा की जमीन एक आप एक सिस्टम ही भी ये जड़ अमा आपा दारो का बैंड अगर ये जड़ ये आप ये जड़ ये आपा दाश्तगी अगर अमा ईशा जड़ा के असना शर चो कशेतन है पोती नान देगे वास्ता तो ये आप के लेवल आहिस्ता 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 जाला रहो एक वजूहत ही दोमी एशियन के पोल्यूशन है सेमी एशियन के पॉपुलेशन है हमें आबादी बहुत ज्यादा बढ़ा गई चारवीं एशियन के अम्मा वत होती एक जमीन सिस्टम के कुदरती एक नेचुरल सिस्टम अम्मा खराब करता है हजारों साले आपा के असना अम्मा टूवेल ने जरिया के असना मैं कोयटा और बल्चिस्तान का पा जना कहूँ अक्सर जागा तन तगिंदा तो टूवेल बहुत ज्यादा नो गवर्नमेंट एक दिगा सहूलत है मैं फार्मर्स अंदाता मैं किसान अंदाता नहीं मन तो विशिंग की अब बदकिस्मती में बदकिस्मती एशियन के नो हर लोग के असना सोलर पैनल चलाना सोलर सिस्टम इस तरह मखलूक होती टूवेल कन्वर्ट करता लेकिन आया माँ फार्मर्स इन नॉलेज हंसने कि सोलर पैनल अंसरा के असना शुमा ठीक है सिस्टम मांग करता गया आज 24 घंटा आप तची रहो फसला या कम मतलब तो अरे डबल आप दे गए मतलब वक्त बे वक्त सरांगा कमेंट फिक्र तब के टूवेल ने भाई बिल्ली के बिजली ची भी मसला भी है बिजली ने कमेंट आई तक कमेंट लोग इलाका इलाका बागान तोती के असना में चाहे पश्तून बेल्ट है बलोच बेल्ट है मतलब टूवेल और सोलर सिस्टम ये ठीक है हमारा टेम्परेरी बहुत फायदा देंगे लेकिन हमारे पास वरा के वास्ता भी हमारा मसला आत का शीता ये बदल बस जो मात्र केशन जिसकने बिलाल तिम शायरी उश्कन लूटें तो शेर उश्कन मजलिस ज़ेबदार बेका जो गो मना नबित के तो ही वड़ा कने जो गो मना नबित के तो ही वड़ा कने जो गो मना नबित के तो ही वड़ा कने वत साएगा निंदे वो मना रोचे सरा कने वाह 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 वत साएगा निंदे वो मना रोचे सरा कने रोदेंत तई गुलामिया यकताज मोकमे रोदेंत तई गुलामिया यकताज मोकमे परचा तो वा जहानी सवासा सरा कने वाह वाह दस्तूकी ने मगर रोए जी वशियानी बिबित साएगा जिंदगी वशियानी बिबित साएगा जिंदगी अंगा सरजम नैंत बेगमा जिंदगी
چونی مہری کے پتو زری دائما بازون چونی مہری کے پتو زری دائما چونی دردی من درد تھا زندگی بازون انچی یک لذتی مانی تی درو شما انچی لذتی یک لذتی مانی تی درو شما تو کنے باز ٹہلو ادا زندگی واہ کسپ گپا ادا یار بندی نہیں بازون کسپ گپا ادا یار بندی نہیں ماں کے قربان کو تگ پترا زندگی بازون او گناہی کو تگ تئی بلال دشتیا واہ او گناہی کو تگ تئی بلال دشتیا بس ترا گشتگی بے وفا زندگی بازون انگا سرجم نہیں بے گما زندگی بازون باز خوبصورت تو آپ گپ وگا ہاتھ ہو زندگی آپ ہیں وہ پتا بلال شاعری تو کا زندگی باب تبھی پچا آپ انسان اہمیت ضرورت ہے اور خاص کر کوئٹہ تو کا ڈے میں ہم نبو اگستے ہیں مختصر میڈم امی حوالہ خاص کر کوئٹہ والا دی میں پلاننگ چی بو گائیں تھی خیال ہمارا انفارمیشن بدے یا تکلیفیں مختصر بوشیں مختصر ایشن کے ما ایگریکلچر صرف کمن اما نوکن ٹیکنیکلز رگا بیاونا نون ہائی ایفیشنسی ایریگیشن سسٹم اس رگا ما ہوتی کیسنا ہوتی باغان کیسنا کنورٹ کرن میں مطلب یہ سندھی بیلٹی پشتون بیلٹا ٹھیک ٹھاک آپ ہستے ہوں تو ہائی ایفیشنسی ایریگیشن سسٹم ڈرپ ایریگیشن سسٹم انٹروڈیوس کرن نیو ٹیکنیکس ان بیارن شی واسطہ اور باقی ڈیم منچین جوڑ کنن کے اور یہ اگر تو کوئٹہ گپا جنا گا کہ یا ناڑو کا کیسنا میں ڈیم ہستے اسی رہے ایک پراپر طریقے سے مطلب یوٹیلائز کرن مطلب آپ تچا گئے روا گئے لیکن آئی ایک پکا ان چینل جوڑنا ہے ایک سسٹم میں جوڑنا ہے ایک چیک ڈیم سسٹم جوڑ کرتا کنن آپا کیسنا کے ریبلیٹیشن خاطر چون ڈیم ہم بنائیں کرتا کنن اما اسی طرح کاربو تکن لیکن اسی طرح ما کار کنن نان اور دومی امی کے واسا ہیں واسا بھی کم ایکٹیو بہگین ٹھیک ہے کیوں واسا ہیں یا واسا ہیں عشا کم ایکٹیو کردار ادا کرنے کی بھی مخلوق ناب سر کرنے کی بھی ٹینکر مافیا منگوشی نہ رہا اسی طرح کم کنٹرول بھی اسی طرح کم چیک اینڈ بیلنس باز جوان مالوٹن بلال تو تی گٹسری بندہ بوان شیر بوانا جلیلی بوان آخری شیر چوئی وڑائیں کہ شی پلانی